البنات كي دايرين؟ ان شاء الله تكونوا بخير وعلى خير. اليوم غادي نحضروا ان شاء الله دانون ديال الدار، يعني اللي تيجي كنصايبوه في الدار، تيجي من احسن ومن اروع الدانونات اللي يمكن لكم تصايبوا. دونك بونجور لي في، aujourd'hui on va faire un yaourt maison, un yaourt bien crémeux, onctueux. Voilà. Donc là j'ai 1 litre de lait. Donc 1 litre de lait entier. J'ai 1 grande cuillère et demie de yaourt. Donc là pour le yaourt, donc c'est un yaourt bien crémeux. Donc il faut prendre un yaourt qui est bien crémeux, comme ça on a le résultat qu'on veut. Donc j'ai une grande cuillère et demie. Il faut la sortir avant de la mettre dans le lait. Donc il faut qu'elle soit à température ambiante. Là j'ai 1 cuillère et demie de sucre. Donc pour ma part j'ai mis 1 cuillère et demie. Vous pouvez mettre plus, vous pouvez mettre moins. Là j'ai un sachet de sucre vanillé et j'ai quelques graines de vanille. Voilà. Donc هنا البنات عندنا نحتاجو ان شاء الله لتر ديال الحليب اللي يكون كامل الدسم باش كيجي لنا الدانون ديالنا زوين. وعندي هنايا معلقه ونص ديال دانون مسوس. انا دايره دانون مسوس، يمكن لكم ديروا دانون فاني. دونك انا دايره هنايا معلقه ونص ديال دانون مسوس، مي دانون اللي يكون بحال هكا، اللي شي حاجه اللي تكون كريميه، يعني شي ياغورت اللي يكون كريمي. عندي معلقه ونص ديال سكر سنيده، يمكن لكم تستعملوا اكثر، يمكن لكم تستعملوا اقل. عندي خنيشه ديال الفاني، وعندي هنايا حبيبات ديال الفاني. الحبيبات ديال الفاني ماشي ضروريين تديروهم، ولكن تزيدوا واحد الطعم خاص. لي غران دو فاني سي فاكولتاتيف. اون كومونس بسم الله، نبداو بسم الله. دونك لا جو لي مي سور لو فو. دونك au début le feu il est un peu fort et on va faire que mélanger. Une fois que ça va commencer à monter, on va baisser le feu au minimum et on va le laisser cuire pendant 30 minutes. Voilà. Donc هنايا درت الحليب فوق العافيه كما كتشوفوا. العافيه شويه مجهده، غادي غير يبدا كيغلي لينا الحليب. بطبيعه الحال قبل ما يبدا كيغلي كنبقاو غير كنحركوا فيه باش ما يلصقش لينا من التحت. اين فوا غادي يبدا يتم جاي فايد صافي تنقص البوطه على الحد. Donc ne cessez pas de mélanger. C'est très important parce que si le lait est collé en bas, il va cramer et on n'aura pas un bon yaourt. هنايا البنات ما تحبسوش من التحرك، حيت الا فات حتى لصق لتحت غادي يتحرق لينا وما غيعطيناش ما يجيش الدانون ديالنا زوين. Voilà, la mousse elle monte comme ça. Donc là on baisse le feu. Donc moi j'ai bien baissé le feu. Voilà. Et une fois كتبدا كتطلع الكشكوشه كنقصوا البوطه. باغ كونطخ ما تحبسوش من التحرك، يعني وياكم يلصق من التحت. Là il faut pas arrêter de remuer. Si ça colle en bas ça va brûler. صافي دابا انا كنخليه يطيب على خاطرو. هنايا البنات ملي كنقصوا ليه البوطه غنخلوه نص ساعه هو تيغلي، يعني نص ساعه تيغلي على خاطرو حتى غادي يهود منه، غينقص منه هاد الماء اللي فيه عاد باش نعاودو نتلاقاو ان شاء الله. البنات هنا كيف ما كتشوفوا بدا كيغلي. سمحوا لي على صداع الفران، الفرفره ديالو كدور. Donc là ça commence à bouillir. Donc désolé les filles pour le bruit, j'ai le four qui tourne donc avec le ventilo. Donc voilà, ça bout. Donc là je vais le laisser tranquille jusqu'à que ça diminue un petit peu. Voilà les filles, une fois qu'on a fini de le laisser bouillir, donc comme vous voyez, je sais pas si vous allez bien voir. Donc là j'avais 1 litre, comme vous voyez là il y a 1 litre, donc il est bien descendu. J'ai laissé refroidir un tout petit peu. J'ai enlevé la peau qui est dessus, donc il va former une peau. Une couche là, une petite couche par dessus. Donc je l'ai enlevé. هنا البنات كيف ما كتشوفوا راه هود شويه، كيف ما كتشوفوا هنايا هاي 1 لتر كان هنايا راه هود. خليته دفا واحد شويه، يعني كتخلوه يولي شويه دافي، مايل السخونيه ماشي دافي، مايل البروديه. حيدت ليه القشره اللي تكون فوق منه الفوق، غادي من تخلوه يبرد تكون فيه واحد القشره، هذيك حيدوها صافي. وهنا غادي ندوزو غناخد شويه من الحليب غنديرو على هاد الدانون. Je prends un peu de lait, je le mets sur le yaourt, je le mélange bien. Donc comme je l'ai dit tout à l'heure, le yaourt c'est à température ambiante, donc je l'ai sorti tout à l'heure avant de commencer à faire bouillir le lait. Donc هنا دانون تيكون سخون بحراره المطبخ، يعني جبدوه من قبل ما تبداو ديروا الحليب يفيض. Je le rajoute sur le lait, je rajoute le sucre vanillé et la vanille et le sucre. خلطوه مزيان باش يتخلط داك دانون مزيان هو السكر.
يبدا يذوب السكر شويه. دونك là je mélange bien pour que le yaourt se mélange bien avec le lait et qu'on va faire fondre un petit peu le sucre. Prenez quelque chose où il y a un bec pour pouvoir le verser. خذوا شي حاجه اللي تكون عندها بحال هكا الفيم باش تصيبوا كيفاش تخوي في الكيسان. Là je vais passer كنصفيه باش الا كانوا فيه شي حبيبات ولا الفراره ديال الحليب كتحيد. دونك on le fait passer à la passoire au cas où il y a des graines ou la mousse qui reste. فوالا هنا كيف ما كتشوفوا الكاسرونه عندي ما محروقاش، يعني الحليب ما محروقش ليا من التحت. دونك là comme vous voyez les filles, ça a pas accroché, le lait n'est pas brûlé en bas. Voilà les filles, donc dans les pots de yaourt ou dans les verres si vous avez. Donc là moi dedans j'ai mis, dans les deux là, j'ai mis la confiture de framboise. J'ai mis l'équivalent de 2 petites cuillères. Donc هنايا البنات الا ما عندكمش كيسان ديال دانون ديروا نتوما غير الكيسان العاديين راه هما تينفعوا. هنايا درت شويه درت 2 معالق صغار ديال الكونفيسير ديال الفرامبواز. ديروا نتوما الفريز ولا لا بريكول اللي عندكم. درت هنايا 2 معالق صغار. Donc je vais verser. Donc là faut verser doucement pour pas que ça se mélange. هنا خوي غير بشويه باش ما يتحركش لكم باش ما يتخلطوش. كيف ما كتشوفوا عمرتهم. غادا ندوز غادا نسدهم بالغلاقه ديالهم. نتوما الا ما عندكمش هكا حكي هادو القريعات ديال دانون بالغطاوات ديالهم ديروا غير في الكيس. الا ما عندكمش هاد الغليقات ديال هادو ديال دانون سدوا عليهم نتوما غير بالسلوفان. Donc les filles, si vous n'avez pas les bouchons pour fermer les bouteilles, vous pouvez mettre que dans les verres normaux et vous fermez avec le film alimentaire. Voilà. دونك هنا بعد ما سديت عليهم كيف ما كتشوفوا غادا نديرهم في الفران اولا في الميكرووند اولا فاش ما درتوهم لشي بلاصه اللي تكون شاده السخونيه يعني تكون دافيه. غنحطهم فيها وغنغطيهم ونخليهم حتى الصباح. بطبيعه الحال الفران ماشي شاعل يعني طافي، غير غادي نحطوهم فيه. والميكرووند باغي يعني غادا غير نحطهم. انا غنحطهم في الميكرووند لاني مازال بغا نستعمل الفران. غنحطهم في الميكرووند غادا نغطي عليهم ونخليهم حتى من 8 حتى 12 ساعه كيخمروا. Donc voilà les filles, donc moi j'ai bien fermé les bouteilles. Donc voilà les filles, donc là faut les placer dans un endroit qui tient chaud. Donc dans le four, par exemple vous les posez dans le plat qui va au four et vous les couvrez et vous les laissez jusqu'au lendemain. Bien sûr le four il est éteint, pas chaud, pas allumé. Donc le four il est éteint, juste on les pose dedans, juste pour que ça maintienne chaud. Juste on les pose dedans. Moi je vais les poser dans le micro-ondes. Pareil, je vais pas l'allumer. Je vais les poser dans le micro-ondes, je vais les couvrir et on les laisse jusqu'au lendemain. Donc ça prend de 8 à 12 heures. انا عندي الميكرووند ديالي كيدير واحد لا فونكسيون ديال دانون، كيدير فيه واحد السيستم اللي كيخمر دانون. يعني تقدروا تحطوهم فيه وتشعلوا الميكرووند 5 السوايع كيبقى كيدور غير بشويه عليه حتى كيخمرهم. ما انا صراحه ما عمري ما جربتها، ما عمري ما درتها، ما صراحه كنخشيهم غير فيه كنغطي عليهم وتنخليهم يعني كنسدو وما تنشعلو ما والو، تنخليه حتى الصباح وتنحل عليهم تلقى دانون موجود. Donc moi dans mon micro-ondes j'ai une fonction pour fermenter le yaourt, mais franchement je l'ai jamais fait. Donc moi juste je les pose dedans et je les couvre et je les laisse jusqu'au lendemain sans l'allumer. Mon micro-ondes il le fait cette fonction, donc il prend 5 heures. Donc 5 heures, il tourne tout doucement pour fermenter le yaourt. Mais voilà, donc la prochaine fois j'essaierai, je vous dirai si ça marche bien. Mais pour l'instant, je ne l'ai jamais essayé. Donc voilà les filles, là je les ai mis dedans. Donc là, ils sont là. J'ai mis une petite serviette par-dessus. Et voilà, je vais fermer le micro-ondes et je le laisse tranquille jusqu'au lendemain. Donc la fonction que je vous ai dit pour le micro-ondes, c'est celle-là. Voilà, donc c'est celle-là. Normalement on clique dessus et donc 5 heures ils sont prêts. Mais franchement j'ai jamais essayé encore. Voilà les filles, donc je ferme et je laisse jusqu'au lendemain. Donc هنايا البنات كيف ما كتشوفوا درتهم في الميكرووند وغطيت عليهم بحال هكا بشفيطه وغادا نسد عليهم الميكرووند ونخليهم حتى الصباح. دونك لا فونكسيون اللي قلت لكم عندي انايا في الميكرووند ديال دانون هي هذه. فوالا كيف ما كتشوفوا يوغورت.
صراحه ما عمري ما جربتها. ان شاء الله شي نهار نجربها ونقول لكم اسكو سا مارش ولا لا، ولكن خاص ضروري الميكرون ديالكم تكون فيه هذه ديال الياغورت. دونك فوالا البنات، كنقول لكم حتى الغدا ان شاء الله. بالنسبه لي انا حتى الغدا، بالنسبه لكم نتوما تو تالور. فوالا لي في، دونك جو دي ا دومين. دونك بور موا سا فا ايتر ا دومين، مي بور فو ا تو سويت. فوالا البنات، الدانون ديالنا بعد ما خليناه بات ليله كامله، والغد ليه يعني خشيتو في الثلاجه ساعه، وانا جبته باش نوريه لكم. Donc voilà les filles, après les avoir laissés toute une nuit, donc là je les ai mis au frigo pendant 1 heure, au frigo, pas au congélateur, au frigo. Donc comme vous voyez, ça tient très bien. Il n'y a pas d'eau à l'intérieur. كما كتشوفوا ما فيه لا مال داخل لا حتى شي حاجه، صراحه تيجي زوين بزاف بزاف. كما كتشوفوا هما حتى هادو اللي ما فيهم شادين في راسهم كما كتشوفوا. là c'est la vanille qui est descendue en bas. regardez شفتوا يعني واخا قلبتهم ما تيطيحش دانون، كيطيحش لانه شاد في راسو مزيان. صراحه تيجي رائع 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 في المذاق، كيجي غزال كيف ما كتشوفوا كاملين شادين في راسهم. دونك يسي تيان توس. regardez فريمون كنتمنى انكم تجربوهم لحقاش صراحه تيجيو زوينين بزاف. يعني دانون اللي شاد في راسو كما كتشوفوا غزال، وسورتو لذيذ بزاف بزاف، وشي حاجه اللي مصايبينها في. دونك البنات اللي عجبتكم لا فيديو ديالنا ما تنساوش ديروا ابوني وتضغطوا على الجرس وديروا لي جيم الا عجبتكم لا فيديو bien sûr. Donc les filles, n'oubliez pas de vous abonner et de liker si vous avez aimé la vidéo. Je vous dis à très bientôt inchallah. كنقول لكم الى فيديو قادم ان شاء الله. خليت لكم راحه، سلامه.